السلام عليكم ورحمة الله وبركاته، نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. تنغان ذا أما سين تنكو يا نتكو بيبو نيباري بخاري جانا ما حديث تو دبولا شيري أري حديث يألور بوغا أچندوغا Nyago eya wene kama daboga ma eke sura bakra ye nauso ayet na ayet ko pabiro eme soye bibala hurumia alungani tugo allaha tendeno muma pide bokari chanamati hadisto lashir nyago eya wene kama sura bakra ye nauso na ayet amana rasulo gani nauso ti Di ayat na ayat ko pabiro ay masoyine. Bibala hurumya alunga ni Allah tu go tindin no mu me. Allah tu go sao sao do mu li me. Adi tuwe nyago ayde kama. Acha wazifari pabiro ayde Sura bakra ayat nao so di na ayat ko le. Papo tuwe taitun lo baare. Dini trobe. Wane dia chikwe dia. Chano ruye siya siya rkinyi. حضرت قاری صاحب رحمت اللہ علی اللہ میں کھندوارے چنو دائی سیاری دیما ساما پھائی آبی میں چنو رو ساپا کھے آرے سیاری ہے سیار کھنی بھج پھیدے حدیث پینا شنی تفسیر پینا شنی محدیث مفسر نپاو میاز و حدیث پیا گئے رہے پوکو جی نپاو میاز و تفسیر چانگو پیا گئے رہے سیار کینی حضرت شیخ رحمت اللہ علیہ دبے حضرت مولانا اسد اللہ صاحب رحمت اللہ علیہ مدرسہ سارا پور چاؤں چاؤں سیا جی ہے خادم خاص چنو روی ہے سیا سیا سیار کینی دینے منع سو جی اللہ میں کھاندوار ہے اتا شس سے چوبی پھر دے تاں کوئی علی دے ماں سیا جی پھامیں گے رے Allo me wane bo kong baare siyar ki njiri alim jiri dhababi dhaba Allah me khandwaare sule dherene go chanoro chani yaar Lungere macha gien di labayin tuyna maabe darulum diyo banye siyar ki nji sewa Allah me khano mugir Di yoga rejao di tani nani tuyna ma India, Pakistan, Bangladesh, Mama Bima عالموں جانے چھی ویرو اللہ میں کھنگے اللہ کوئنو دوارے سیر کھنجی رے آلوں گو مغفر چیمی نو مبادے جنت ممی مارے سیندان گو چیمی نو مبادے سیر کھنجی حضرت قاری صاحب رحمت اللہ علیہ گو لے اللہ علو ممی مارے سیندان گو چیمی نو مبادے سیر جی قبر گو اللہ لیویں اللہ پیرو مبادے چہویں اللہ پیرو مبادے جنت جائے سے بہن پھر نے اللہ لو پیرو مبادے چنو رو کھونے دو چنو مہمامی دو گو حج ماں شینی رہ چھیں سیا جی ہے زنی اللہ میں کھانگیر جنت المعلہ ماں سیا جی ہے زنی کو میونہ ڈھار نیسے نو لو چنو رو حج کو یو دیکھا جنت البقی ماں نے تو آبی رو زیارے لو دلو جنت المعلہ ماں نے تو آبی رو زیارے لو دے اکو نوسوں نے مالے چنو جنت المعلہ کو یو خیرے حضرت اسمار کھمائے قبر حضرت زبیر عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ رکھنیے قبر ایلی قبر نام آبے حضرت کری سب چیئے زنی حاجی مائیے قبر شیرے ایلی مہمیونہ انٹھارے ایلی نیٹوں گا چنو زنی لے پارے سیاہ جی دی کو چنو رو تازیت اتو یو خیرے پیو جنہ دکھا گا سیاہ جی ہے زنی جنت المعلہ مہمیونہ انٹھارے سیاہ جی کو لے اللہ میمارے درجہ کو چھیمی نو مبادے سیاہ جی ہے قبر کو اللہ لیویں اللہ پیرو مبادے چیویں اللہ پیرو مبادے جنت جی سی بہن بھی اللہ لو پیرو مبادے لودا پی دے لیا امی مالی رے شی گئے انہیں اللہ مافلو دو مبادے چنو رو چاہیے کھیرے میتا دو دبے ربانے آلوں گو اللہ صبر جمیل چھیمی نو مبادے سیارکھے نیتوے
ကွယ်လွန်သွားတဲ့သူတွေအားလုံးအတွက်သင်္ကန်းသာနားထောင်နေတဲ့သူတွေမဂ်ဖရတ်ရဲ့ဒုအားလုံးပေးဖို့ဆူရာကุลဝလ္လာဟူအဟဒ်ဖတ်ဖတ်ပြီးတော့အစ္စလာမ်ဆဝါပို့ဖို့အတွက်အားလုံးကိုတိုက်တွန်းလိုပါတယ်ဝအာခီရူဒါဝါနာအလ်ဟမ်ဒူလ္လာဟီရဗ်ဘီလ်အာလမီန်ဝဆလာမူအလัยကွမ်ဝရဟမတ်တุลလอฮီဝဘရကာတု